جنہاں دے پیو ماء زندہ ہن، میرا اللہ انہیں دی عمر دراز فرما، صحت وچ برکتاں عطا فرما، اساکوں نوکری کرݨ دی توفیق عطا فرما۔ اڄ دی اے محفل ایصال ثواب دی محفل ہے۔ رائے مختار صاحب آپ دی اماں دے ایصال ثواب دے واسطے اڄ چلی آئے، اساں کٹھے تھئے ہیں۔ تاں جتنا ساتھی تساں کٹھے تھئے ٻیٹھے ہو، جیویں ذکر کریندے ویسو، اوندا ثواب اماں سائݨ کوں پہنچدا ویسی۔ اماں تے بابے دی شان انہاں دے جیندیں شاید اساکوں سمجھ نہیں آندی، مگر جیں ویلے او ٹر ویندن، ول ساکوں مل پوندے جو یارا، ایں ہستی دا کیݙا وجود ہا جو کل ویڑھے دے وچ ایہا تے ہئی جیڑھی جھلی ٻیٹھی ہئی، او ہستی ماں دی ہستی ہے۔ جیں ویلے جھوک لݙا ویندن، ول پتہ لڳدا ہے، میاں آکھیا اوہو اے، ڳالھ اوہا اے، جاہ اوہا اے، کاروبار اوہو اے، کم اوہو اے، مگر کیا ہے کہ او چس نہیں رہی، ہر شے اوہا اے، مگر بابو نہیں رہیا۔ تاں جیں ویلے اے سر دے اتے سایہ ہوندا ہے بابو دا، تے سایہ ہوندا ہے اماں دا، ول برکتاں ہی برکتاں ہوندین۔ میاں توں بھاویں بیج زمین اچ سٹیں یا نہ سٹیں، مگر ماں دا اے تیرے ٻاہروں نکلݨ دے بعد تیری کنڈ ݙیکھ کے دعا کرݨا جو مولا میݙے پتر دے جتھاں پیر ہوون اتھائیں خیر ہووے۔ میݙا مولا میݙے پتر کوں ݙکھ نہ تھیوے، مولا میݙے پتر کوں بکھ نہ تھیوے۔ میاں توں زمین دے وچ بیج نہ وی سٹیں، جیڑھا دعا والا بیج اماں پئی لیندی ہے جو مولا میݙے پتر کوں ݙکھ ہی نہ تھیوے، بکھ ہی نہ تھیوے۔ خدا دا بندہ، رحمت والے فرشتے ایں دعا کوں گھن کریں رب دو پچیندن تے رب کݙیں ماویں دی دعا کوں رد نہیں فرمیندا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ لیکن اساں اڄ دے ایں پرفتن دور دے وچ اپݨے آپ کوں ایں قابل کروں کہ اساں پیو ماء کوں راضی کر سڳوں۔ میں جناب دے سامݨے رب دے قرآن دے وچوں آیہ مبارکہ دا حصہ پڑھݨ دا شرف حاصل کیتے۔ رب وصیت پیا کریندا ہے انسان کوں، میاں کم چنڳے دی وصیت ہوندی ہے، کم برے دی وصیت نہیں ہوندی۔ تے وصیت ہی چنڳا بندہ کریندا ہے، برا بندہ نہیں کریندا۔ کیوں؟ اوکوں جݙݨ ہوش ہی نہیں کہ میں کون ہاں، میں کیڑھی دنیا تے ہاں تے اڳوں میݙا اوندے نال رشتہ کیا ہے۔ تاں وصیت ݙیکھ جو کیݙی چنڳی ہے تے وصیت کرݨ والا کیݙا چنڳا ہے۔ وصیت کرݨ والا میݙا اللہ ہے، وصیت کریندا انسان کوں پئے۔ تاں سوہݨا، جیڑھا وصیت کرݨ والا ہے، اوندی شان کوں ݙیکھ جو کیݙی اچی شان ہے۔ او ول کہیں عام بندے واسطے وصیت نہیں کریندا۔ آکھو خدا دی جیویں ارفع تے اعلیٰ شان ہے، بعد خدا اور انبیاء دے پیو ماء دی ایویں اچی شان ہے۔ فرمایا، اساں وصیت کریندے پئے انسان تیکوں اپݨے پیو ماء نال کیا کریں؟ احسان کریں، احسان کریں۔ ول ہک ٻئے مقام دے اتے فرمایا، أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ فرمایا، لفظ اف تک وی نہ آکھیں، متاں توں سمجھیں کہ بابو کوں سمجھاوݨ لڳ ونڄاں، بابو بھلیا ٻیٹھے۔ نہ، نہ، اف ہی نہیں الا سڳدا۔ وقل لهما قولا كريما، قول ہی او الاویں جیڑھا کریم ہووے، بھاویں جو توں پھڑ نہ سڳدا، ایں سلھ کوں چا کریں اتھ رکھ نہ سڳدا، مگر بابو کوں کݙہیں اے یاد نہ ݙیواویں جو ابا میݙی تے لت کوئی نہیں، تیں حکم ݙتے سلھ چا تے رکھ۔ نہ، نہ، لت یاد ݙیواوݨ نہ ݙسوا، بابو کوں ادب دے قرینے دے نال، آکھو تمیز دے نال، سلیقے دے نال ݙسا، ہا بابو کریندا پیاں، کم تھیوے یا نہ تھیوے، مگر بابو کوں ہمیشہ جی کرائے۔ ڳالھ سمجھ آئی کہ نا؟ اے ہک واحد ہستی ہے۔ میاں پتر جتنا ماڑا کیوں نہ ہووے، جتنا گندا کیوں نہ ہووے، دنیا جہان دا ٹھڳ ہووے، جہان اوکوں چور آکھے، جہان اوکوں بدکار آکھے، جہان اوکوں بدمعاش کیوں نہ آکھے، اور دنیا دے سارے منصف رل کریں، عدالتاں رل کریں، آکھن تے قرار کرن جو اے ٻہوں وݙا چور ہے پیا، جہان دا سب توں خراب ہے، مگر صدقے تھیواں ماں ہے جیڑھی اپݨے پتر کوں ہر وقت شہزادہ آہدی ہے، اپݨے پتر کوں جگر دا ٹوٹا آہدی ہے۔ جہان رل کریں آہدے کہ اے گندا ہے، مگر ماں پئی آہدی ہے کہ میݙے واسطے چنڳا ہے۔ ہک بادشاہ ذمے لایا کہ دنیا تے ونڄ توں ݙیکھ، اپݨے وزیر کوں آکھیوس، سوہݨے توں سوہݨا ٻال گھن آ، جتی سوہݨا ٻال گھن آسیں، اتی تیکوں جننا انعام ݙیساں۔ اتی کیا ݙیساں؟ انعام ݙیساں، سوہݨا ٻال ڳول آ۔ او جیں ویلے نکتا سوہݨا ٻال، اوں کیا ڳولݨا ہا؟ اپݨے پتر کوں گھدی آئے تے بادشاہ دے پیش کر ݙتوس۔ آکھے، ساریں توں سوہݨا ٻال ڳول آیاں، دنیا دے اتے سب توں حسین و جمیل سوہݨا ٻال ایہو ہے پیا۔ بادشاہ جیں ویلے ݙٹھا ایویں، اوں آکھے، تے کالا ہے، ایندے تے نقش نائی نہیں، کائیں نہیں۔ کتھوں گھن آئیں؟ کئیں دا ٻال ہے؟ اوں آکھے، میݙا اپݨا ٻال ہے۔ اوں آکھے، میں تیکوں آکھے دنیا جہان توں سوہݨا ٻال ڳول آ۔ اوں آکھے، بادشاہ، میݙی نظر تے ایہو میݙا اپݨا پتر دنیا جہان توں سوہݨا ہے، کل کائنات پئی حسین تھیوے، ایندے تے قدمیں دی دھوڑ برابر نہیں بادشاہ۔ کیوں؟ اے تے بابو ڄاݨدے جو پتر کیا ہے، بھاویں جیہو جیہاں کیوں نہ ہووے، مگر ماں تے پیو دا رشتہ او رشتہ ہے جو آکھو جننا دنیا دا ہر رشتہ ترٹ سڳدا ہے، مگر ماں تے بابو دا رشتہ کݙاہیں نہیں ترٹ سڳدا۔ اور دنیا دے جتنا رشتے ہن، اتے کھڑ ویسن قبر دے۔ دنیا دے جتنا رشتے ہن، جیڑھا مرضی چنڳا سنگتی کیوں نہیں، قبر دے اتے تک ہن۔ میں تے آہداں اتے والا دور ہی مک ڳئے، مونڈھا ݙیوݨ جوڳے ہی نہیں۔ ایں کے نہیں پستے لڳیا، جے جیڑھا مرضی سنگتا، ایݙو روح نکتی ہے، جنازے جوڳا نہیں۔ صدقے تھیواں، اے ہک رشتہ ہی ماں تے پیو دا، جیڑھا تیکوں مونڈھے تے چیندا پئے۔ توں چھوٹا ہاویں، ٻدھݨے دے وچ ہاویں، ٹرݨ دے قابل نہ ہاویں، اوں ویلے تیکوں چیندا پئے۔ اڄ توں محتاج تھی ڳئیں، تیکوں ول وی چیندا پئے۔ جے ڳالھ تیݙی پہلے قبر تک آ ڳئی ہے، خدا دا بندہ، بابو کوں مزدوری نہیں نوا سڳی، بابو دے وال چٹے دھپ نہیں کر سڳی، جے کر ویندی ہے تے پتریں دے صدمے کر ویندی ہے۔ ڳالھ سمجھ آئی کہ نا؟ اڄ اولاد جوانی کوں، اڄ اولاد زور کوں پہنچے، اڄ اولاد کاروبار کوں پہنچے، اڄ اولاد کہیں مقام تے پہنچے، آکھے بابو کوں بھل ونڄاں۔ لیکن سݨ گھن، او کم کاروبار تیݙے ڳل دا پھندا بݨ ویسی اگر پچھوں پیو ماء دی دعا نہ ہوسی۔ اگر پیو ماء دی دعا ہوسی تاں کم بھاویں جو ککھیں دا کیوں نہ ہوسی، خدا دا بندہ، چس تے سکون اتنا ہوسی۔ کیوں؟ پچھوں اماں بابو دی جو دعا ہوسی۔ توجہ ہے کہ کائنا؟ ہک فرمان اور اماں بابے دے حوالے دے نال سݨوا کریں، انشاءاللہ اجازت پئے گھندے ہیں۔ جیں ویلے حساب کتاب تھی ویسن، کیا تھی ویسن؟ حساب کتاب۔ جیندے حصے چ مکھی ہن، او مکھی جھلیسی، تے جیندے حصے چ چھٹݨ ہے، او اوں ویلے چھٹ ویسی۔ حساب کتاب تھی ڳئن، نکھیڑے تھی ڳئن، جنت والے جنت والے پاسے، جہنم والے جہنم والے پاسے۔ تفسیر اچ ایویں آندے کہ جیں ویلے جنت والے پاسے پہنچ ویسن تے ہک بابو، ابا جیکوں آہدے، اڄ تے آہدے ابا، تیکوں پتہ جو نہیں لڳدا۔ بھئی پیو کوں پیا آہدے، تیکوں پتہ نہیں لڳدا، جئیں پالے۔ جے اوکوں پتہ نہیں لڳدا تے کہیں ٻوٹے اچ بھل آیا۔ کتھائیں ڳئے میلے دے اتے، تیکوں مونڈھے تے چئی ڳئے، واپسی دے اتے جننا کتھائیں سٹی آئے۔ یا کݙاہیں ݙس توں رات the late تھئیں تے بابو تیݙی فکر اچ نہیں ریہا۔ یا ݙس جیکر توں کݙاہیں رات کوں 1 وڄے آئیں، آکھ جو میں کنڈی ترے واری کھڑکائی ہے، خدا دا بندہ، یا توں آئیں تیݙے پیریں تے کھسکار تے اماں دروازے تے پہلے آئی ہے۔ او ݙیہاڑ ݙسا جݙاں توں آکھیں جو میکوں اماں بھلایا ہے، جݙاں توں آکھیں کہ میکوں بابے غفلت دے وچ بھلایا ہے، نہ، نہ، جیں ویلے جنت دے وچ سارے حساب کتاب کر کرائیں پہنچ ویسن۔ نعرہ تکبیر۔